Hello everyone, today we'll start our second lecture in microeconomics and today we'll complete chapter 2. Today we'll complete chapter 2 as an economic problem, scarcity and choice. And to be more specific, we'll today talk about a production possibility frontier or BPF curve, production P, possibility P, frontier F. So production possibility frontier BPF. This will be our topic today, the main topic in our second lecture. What does it mean, the production possibility frontier BPF? Production possibility frontier is a curve. ده منحنى. إذا كان بيودينا المنحنى ده بيعبر عن إيه بالظبط؟ الكيرف ده that shows all combinations بيوضح لنا مجموعة التوليفات تمام من of two goods that can be produced اللي إحنا ممكن ننتجها in the economy if all resources are fully and efficiently used given the existing level of technology. يعني إيه؟ الـ BVF curve is a curve that shows all combinations of two goods. How many goods? Only two goods that can be produced in the economy if all resources are fully and efficiently used given the existing level of technology. يعني ايه؟ منحنى الـ BPF curve on production possibility frontier من اسمه ده منحنى يطلق عليه in our mother language منحنى امكانيات الانتاج ما أقصى ما نستطيع إنتاجه من سلعتين في المجتمع بتاعنا في الإيكونومي بتاعنا في الاقتصاد بتاعنا بس بشرط ده على افتراض إن all resources are fully and efficiently used إن كل الريسورسز الموارد اللي موجودة في الاقتصاد بتاعنا مستخدمة استخدام كامل fully واستخدام كفء efficiently used أوكي وبافتراض إنه ال existing level of technology is given يعني يا فندم بافتراض انه المستوى التكنولوجي جيفن يعني ثابت فيكسد ما بيتغيرش ان التكنولوجيا في الوضع الحالي في الاقتصاد بتاعنا مش بتتغير يبقى البرودكشن بوسيبيليتي فرونتير بي بي اف ده اقصى ما نستطيع انتاجه من سلعتين في الاقتصاد بتاعنا بافتراض ان الريسورسز ار فولي ده اول حاجه ان افيشنتلي يوز دي تاني حاجه وان الاكزيستنج ليفل اوف تكنولوجي ان التكنولوجيا بتاعتنا مالها ثابته في الاقتصاد القومي تمام تعالى برضه عشان نوضح يعني ايه combinations of two goods و that can be produced in the economy و يعني ايه all resources are fully and efficiently used يعني ايه existing level of technology تعالى نشوف مع بعض في السلايد اللي جايه تعالى نشوف مع بعض ال assumptions of BPF اللي هي يعني ايه assumptions يعني افتراضات ال BPF ال BPF ده قائم على مجموعه من assumptions وتحديدا قائم على four main assumptions أربع افتراضات أساسية على فكرة موجودين في الديفينيشن إيه هما؟ أول assumption اللي هو إنه a fixed amount of resources a fixed amount of resources يعني إيه a fixed amount of resources؟ يعني إنه الريسورسز اللي موجودة في المجتمع fixed ثابتة مش بتتغير يبقى ده أول افتراض تاني افتراض إنه a fixed level of technology يعني إيه a fixed level of technology؟ fixed يعني ثابت level of technology يعني مستوى التكنولوجيا في الايكونومي بتاعنا ثابت مش بيتغير تمام في الفتره اللي احنا موجودين فيها في الوقت الحالي عشان كده احنا في الديفينيشن بقول لك given the existing level of technology يعني الليفل بتاع التكنولوجيا مش بيتغير fixed يبقى ده تاني افتراض تالت افتراض قائم عليه البي بي اف انه موجود في الديفينيشن انه only two goods that can be produced in the economy ان احنا بننتج بس سلعتين في الاقتصاد بتاعنا اهو only two goods that can be produced in the economy ده الافتراض الثالث ان احنا بننتج سلعتين بس في الايكونومي بتاعنا الافتراض الرابع the final assumptions some final assumption for the BPF اي هو الافتراض الرابع انه مرتبط دي فكره ان all resources are fully and efficiently used in resources are مالها fully and efficiently used يعني resources اللي موجودة في الايكونومي بتاعنا مستغل استخدام fully يعني كامل و efficiently used so how many assumptions we have four main assumptions تعال نشوفهم في السلايد اللي جاي
assumption of the BBF اهو we have four assumptions as I said before. A fixed amount of resources احنا عندنا fixed amount of resources ان resources تعتبر fixed ثابته. A fixed level of technology يعني ايه fixed level of technology؟ يعني مستوى التكنولوجيا بتاعنا ثابت مش بيتغير. والافتراض الثالث انه only two goods that are produced in the economy يعني احنا بنقدر ننتج سلعتين بس في الاقتصاد ما لهمش ثالث مش سلعه واحده ولا ثلاثه لا هو اصلا انه كيرف بيمثل لي سلع على المحور الافقي وسلع على المحور الراسي ف only two goods are produced سلعتين بس بقدر انتجهم. والاخير الافتراض الرابع انه all resources are fully and efficiently used. All resources are fully and efficiently used اهو انه الريسورسز اللي موجوده في الايكونومي بتاعنا مالها بتستغل استخدام fully يعني كامل وefficiently used يعني استخدام كفء. تعال نشوف مع بعض شكل بقى منحنى البي دي اف اللي قائم على الافتراضات ده اللي احنا بننتج بيه سلعتين الريسورسز فيكسد والتكنولوجي فيكسد وان الريسورسز اول ريسورسز ار فولي اند افيشنت. يا ترى شكله ايه بالظبط؟ تعال نشوف شكله في السلايد اللي جاي. هلا نشوف مع بعض شباب بقى شكل البي بي اف كيرف اهو. ادي البي بي اف كيرف انا زي ما حضراتكم شايفين اهو هو كيرف عادي جدا. انا كل الحكايه انا كاني برسم معاك لو انت بترسم معايا على معاك الكراسه بتاعتك هتحط تحت سلعه اسمها سلعه اكس. انا قلت ان هو ايه بيفترض دي only two goods that can be produced فسلعه هنحط تحت اكس وعلى المحور اللي فوق المحور الفيرتيكال اكسس المحور الرأسي هنحط سلعه نسميها السلعه واي. تمام هو بياخد شكل ايه؟ بياخد الشكل ده هو الشكل الطبيعي بتاعه الرياليتي بياخد الشكل اللي هو بنسميه الشكل الكونكيف الشكل المقعر ناحية نقطة الأصل اهو هو نفسه اهو ادي الكيرف اهو زي ما حضرتك شايفين كده اهو هو نفسه بس يمكن عشان انا برسم بالماوس فشكله معوق شوية يعني. تمام طب انا هنا عندي لو تلاحظوا ان انا على الرسم دوت هتلاقي ان انا حطيت مجموعة من النقط ادي هنا نقطة هنسميها نقطة A تمام على الكيرف ونقطة هنا هنحطها على الكيرف بعدها بشوية نقطة اسمها نقطة B ونقطة تانية بعدها بشوية هنا هنسمي النقطة دي نقطة C وأخيرا نقطة في الآخر خالص هنسميها النقطة D أهو الكيرف الواصل بين البوينتس A and B and C and D ده اسمه إيه يا فندم؟ الكيرف ده اسمه إيه؟ الكيرف ده اسمه أهو الكيرف ده ممكن نسميه أهو BBF كيرف منحنى البرودكشن في سبريت فرونتير كيرف يبقى الكيرف الواصل بين البوينتس A and B and C and D ده اسمه ايه يا فندم؟ برودكشن في سبريت فرونتير. طيب وهتلاقيني في الرسم ده رحت حاطط لك نقطة فوق اهو بوينت فوق ممكن نسميها مثلا بوينت F وممكن اعمل لك نقطة تحت وسمي البوينت دي مثلا نسميها البوينت E يعني انا عامل فوق نقطة اهو سميها F وبوينت E طبعا E مش على الكيرف و F مش على الكيرف. طب انا هيفيدوني في ايه النقط دي؟ تعال نشوف مع بعض النقط دي هتفيدني بيه. طبعا هتفيدني ان انا عايز اعرف ايه هي الكاركترستكس اوف ذا بي بي اف كيرف يا ترى ايه هي السمات الكاركترستكس اللي بتميز البي بي اف كيرف. هنلاقي يا جماعه ان البي بي اف كيرف بيميزه اربع سمات اساسيه بيميزه كام سمه؟ وي هاف فور مين كاركترستكس. ايه هي بقى الكاركترستكس بتاعته؟ أول خاصية بتميز البي بي اف كيرف إيه هي؟ رقم واحد وده هنلاقيه في السلايد اللي جاية بس عشان الرسم مش موجود في السلايد اللي جاي فأنا هشرح لك هنا وبعدين لما نيجي للتانية اللي بقول لك عليها. بص يا جماعة البوينتس الموجودة على الكيرف زي بوينت A وزي البوينت B وزي البوينت C وزي البوينت D البوينتس الموجودة على الكيرف اللي هي A B C D مالها؟ بوينتس أون ما هو A B C D دي أون or along along يعني ايه along يعني بطول موجودة على طول الكيرف مالها بتتسم بخاصيتين مهمين جدا ايه هما الخاصيتين دول الخاصية الاولى ان هي تعتبر البوينتس A and B and C and D هل هي ممكنة ولا مش ممكنة ما هو ده اسمه امكانيات الانتاج يعني امكانيات الانتاج اي نقطة على الكيرف ده يا جماعة ده في حدود الامكانيات بتاعتي الكاباسيتي بتاعتي تخليني اقدر انتجها دي امكانياتي فاي نقطة موجودة على الكيرف ده تعتبر مالها أول خاصية لنا اسمها attainable الخاصية الأولى points on or along the BBF such as point A, B, C, D are attainable يعني إيه attainable؟ it can be produced أنا ممكن أنتج A و B و C D A تعتبر attainable
ام بي تعتبر attainable وسي تعتبر attainable ودي تعتبر attainable. يعني ايه attainable؟ it can be produced. ليه؟ لان ده في حدود امكانياتي اهو، امكانياتي لغايه هنا، فاي حاجه على الكيرف ده ممكنه الانتاج. يبقى اول خاصيه بتميز النقط البوينتس اون بي بي اف كيرف ان هي البوينتس اي بي سي دي مالها، اول حاجه attainable، attainable it can be produced. طب في خاصيه ثانيه بتميز البوينتس اي بي سي دي، البوينتس اللي موجوده على الكيرف، ايه هي؟ ان هي كمان تعتبر efficient. البوينتس اي بي سي دي تعتبر بوينت ايه كمان، مش بس attainable، لا ده كمان ايه؟ efficient. يعني ايه efficient؟ يعني نقط تمثل ان هي نقط كفء. يعني ايه كفء؟ يعني ايه efficient؟ يعني resources are fully and efficiently used. النقط A B C D ده معناها ان انا ال resources اللي موجودة في الايكونومي لو انا استخدمتها عشان انتج A او B او C او D، ده معناها ان انا ال resources are fully. fully يعني ايه؟ يعني بتستخدم استخدام كامل. and efficiently، efficiently used يعني ايه؟ يعني بتستخدم استخدام كف، مش اي استخدام، لا انا استخدام ده احسن استخدام ممكن استخدمه لو استخدمت الموارد بتاعتي في انتاج A and B and C and D. يبقى نتفق ان اول خاصية بتميز ال BBF curve ان points on or along the BBF curve زي مين؟ such as point A, B, C, D are حاجتين، are A attainable and efficient. دي اول خاصية هنلاقيها في السلايد اللي جاية. جميل؟ طب في خاصية تانية بتميز ال BBF curve؟ انا قلت لكم اربع خصائص، we have four characteristics. The second type of characteristics، تاني نوع من الخصائص بيميز ال BBF هي مالهاش علاقة بقى بالبوينتس اللي هي on الكيرف. البوينتس اللي هي below or lower the BBF curve. مين النقط اللي تعتبر below تحت الكيرف؟ مين النقط اللي تعتبر lower the BBF curve أدنى ال BBF curve؟ point E. يبقى ال point E اللي هي تعتبر أدنى ال BBF curve. عايزين نعرف ايه اللي بيميز النقط اللي تحت البي بي اف كيرف، هل النقط دي اتينابل ولا هي افيشنت ولا لا؟ تعال نشوف مع بعض. مش ده انا قلت لك ان انا ده امكانياتي، الكيرف ده يمثل امكانياتي، يعني ده اقصى ما استطيع انتاجه. معنى ان انا موجود عند النقطه ايه؟ ان انا تحت امكانياتي، يعني ده ممكن انتجه ولا مش ممكن؟ ممكن. اي حاجه يا جماعه في الجزء ده، في الفراغ اللي هو تحت الكيرف ده، يعني اي حاجه في الجزء ده تعتبر منها جماعة، تعتبر attainable. فأي نقطة تحت ال BBF curve such as point E مالها؟ تعتبر attainable؟ attainable. It can be produced؟ it can be produced. We can produce E. يبقى دي خاصية مهمة جدا، إن أي نقطة تحت ال BBF curve مالها؟ It can be produced. أنا ممكن أنتجها، تمام؟ بس هل هي efficient؟ هل النقطة E تعتبر efficient؟ أنا بقول لك إن إمكانيات النبة هنا عند A أو B أو C أو D. معنى ان انا موجود عند ايه؟ معنى كده ان انا هل انا بستغل كل الريسورسز اللي موجوده في المجتمع بشكل فولي؟ لا. يبقى انا البوينت ايه تعتبر افيشنت ولا ان افيشنت؟ تعتبر كفء ولا غير كفء؟ تعتبر غير كفء. ليه؟ هو ليه انتج ايه لما في امكاني انتج اكتر منها؟ ده امكانياتي، ده عامل زي يعني ايه؟ ده عامل زي الطالب اللي احنا عارفين امكانياته انه يجيب 100، يجيب 90%، نبص نلاقيه دخل الامتحان جاب 5. الله، مع ان عنده امكانيات وعنده ظروف وعنده مناخ في بيته ومخه ممتاز جدا، بس يقدر يجيب ال 100، ممكن يجيب ال 90 على الاقل، لان جاب 5. يبقى واضح ان الاي دي هي الخمسه، ان هو دي تعتبر اتينابل. لما اقول لطالب تقدر تجيب 5 في امتحان المايكرو ايكونومكس يقول لي اقدر، يا سلام، هو في اسهل من كده؟ بس هل هي دي تعتبر نقطه افيشنت؟ لا، تعتبر انفيشنت. انفيشنت يعني ايه؟ يعني resources are not fully and not efficiently used. الريسورسز اللي موجوده في المجتمع مش بتستغل استغلال كامل ومش بتستغل استغلال كف. طب هو انا ممكن اوصل للنقطة ايه؟ هل النقطة ايه ممكن تحصل في الايكونومي؟ ممكن تحصل في اي بلد في العالم. امتى؟ متى؟ ده ممكن يحصل في حالة زي الاوضاع الاقتصادية اللي موجودين فيها دلوقتي، ازمة كورونا. ازمة كورونا عملت ايه في الاقتصاد العالمي؟ عملت unemployment، عملت كساد، عملت recession، كساد، وعملت unemployment، عملت بطالة. شركات كتيرة في العالم كانت الأول، كان الاقتصاد بتاع دول كتير في العالم كان كأنه عند A B C D، لكن بسبب أنه أزمة كورونا خلت دول كتير جدا تقفل الاقتصاد بتاعها، وشركات فلست وشركات
اتباعت وشركات اسهمها انهارت في البورصه وسرحت العمال بتوعهم. فللاسف بدل ما كان الاقتصاد بينتج اي بي سي دي، دلوقتي الاقتصاد دول كتير جدا بتنتج عند اي، تنتج اقل من امكانياتها. ليه؟ هل دي اتينبل؟ اه ده اتينبل، بس قلنا ايه؟ انفيشنت. انفيشنت يعني ايه؟ resources are not fully and not efficiently used. ده بيحصل امتى؟ بيحصل في حاله الـ unemployment وفي حاله الريسيشن. اوكي، يبقى دي تاني خاصيه اهو اللي هي مرتبطه بالبوينتس اللي هي ايه؟ اللي هي below or lower، تحت البي دي اف. طب الخاصيه الثالثه مرتبطه بقى مش بالبوينتس اللي على الكيرف ولا اللي تحت الكيرف، بالبوينتس اللي فوق الكيرف. مين البوينتس اللي فوق الكيرف؟ في بوينت اف، شايفين بوينت اف؟ الله، مش ده امكانياتي؟ مش امكانياتي هي ان انا انتج اي بي سي دي؟ لو انا عند اف، هل اف يا جماعه دي في امكانياتي؟ لا، دي تعتبر اوت اوف اور كاباسيتي، انا ما اقدرش انتج اف. ليه؟ لان ده امكانياتي اي بي سي دي، فده يا فندم ده انا ما اقدرش انتجه. فاف دي تعتبر اتينابل؟ لا، تعتبر ان اتينابل. We cannot produce it nowadays. We cannot produce it in our present time. ما نقدرش ننتجها دلوقتي. بس هل ممكن نوصلها في المستقبل؟ ممكن. فعشان كده نقول ايه؟ But it may be reached. It may be attainable. ممكن تكون attainable. بس مش دلوقتي. امتى؟ In case of. في حالات معينة ممكن نوصل لـ F. ايه هي الحالات دي؟ مش انا افترضت هنا ان على الكيرف ده بيفترض ان resources are fixed والتكنولوجي ار فيكسد ثابته. طب انا بقى لو ابتكرت تكنولوجي جديده، في حاله حصل اول حاله ان كيس اوف تكنولوجيكال بروجريس، انا بقيت عندي تكنولوجيا احسن، هل ده يخلي البي بي اف كده زي ما هو؟ لا، ده في الحاله دي هننتقل لبي بي اف اعلى، يعدي عند النقطه اف. يبقى امتى نوصل للنقطه اف؟ ات ماي بي ريتش ان كيس اوف تكنولوجيكال بروجريس، لو حصل تكنولوجي ديسكفر نيو تكنولوجي، أو in case of increase in resources، اكتشفنا موارد جديدة، ال resources في المجتمع increased، زي اكتشفنا آبار بترول، اكتشفنا مناجم ذهب، محاجر فحل ومش عارفة وخلافه، فده هيخلي ال resources أكتر فنقدر نوصل لـ F. هي دلوقتي unattainable بس ممكن نوصلها في حالة increase in resources، ممكن نوصلها في حالة economic growth، لو حصل economic growth البلد حصل فيها نمو اقتصادي ممكن نوصلها. ممكن نوصل لـ F في حالة رابعة. ايه هي؟ in case of increase in productivity، ان بدل الاقتصاد ده ما كان بيشتغل 16 ساعه بقى بيشتغل 24 ساعه وبيعمل ورديات، فانا قدرت ازود، ابتكرت طرق جديده ازود بيها البرودكتيفيتي، الانتاجيه بتاعت الاقتصاد. فده هيترتب عليه ان الانتاج بتاع واي والانتاج بتاع اكس الاثنين يزيدوا، فنوصل للنقطه اف. بس مش دلوقتي، ده ممكن تكون يحصل قدام. يبقى كام خاصيه لغايه دلوقتي؟ ثلاث خصائص. تمام، أول خاصية إن الـ points on BBF تعتبر attainable and efficient. الخاصية الثانية إن الـ points اللي هي below or lower زي الـ point E تعتبر attainable but inefficient. الخاصية الثالثة إن الـ points اللي هي higher أو above أو beyond أو outside the BBF such as point F مالها تعتبر unattainable. ثلاث خصائص. الخاصية الرابعة مختلفة شوية. الكاركترستيك الرابعه، السمه الرابعه اللي بتميز البي بي اف، هي مرتبطه بحاجه اسمها السلوب. وهنعرف ايه السلوب ده وبتحسب ازاي، هقول لحضرتك ازاي دلوقتي. السلوب اللي هو ايه يا جماعه؟ اللي هو يا شباب، السلوب ده اللي هو الميل، السلوب ده اللي هو بنسميه الميل بتاع المنحنى. الميل بتاع المنحنى بتاع الكيرف ده يا ترى بيكون بوزيتيف ولا نيجاتيف؟ اللي انا عايزك تعرفه انه بي بي اف must be negatively sloped، لازم يكون negatively sloped. يعني ايه negatively sloped؟ يعني لازم يكون سالب الميل. ليه سالب الميل؟ بص يا شباب، هو انا لو كنت عند البوينت بي وحبيت اتحرك لبوينت سي، بص يا جماعه، لو انا اتحركت من بي لسي ايه اللي هيحصل؟ بص يا جماعه، عند البوينت بي انا كنت بنتج القدر ده من واي، بص انا جيت بالجنب اهو، انا كنت بنتج القدر ده من الجود واي اهو واي 1، وبنتج القدر ده من اكس عند بي نسميه اكس 1. If we decide to move from B to C، لو انا اتحركت قررت ان اتحرك من B to C، الاقتصاد قال لك انا مش عايز انتج B، انا عايز انتج C، ايه اللي هيحصل؟ بصوا يا جماعه، في الحاله دي هيحصل ايه؟ بصوا البرودكشن بتاع Y هيحصل له ايه؟ هيقل، هننزل لتحت، بقينا هنبقى عند Y 2. الله، يبقى Y هيقل. بس بصوا لما ابقى عند C البرودكشن بتاع X هيحصل له ايه؟ بدل ما ابقى عند X 1 هبقى عند X 2. البرودكشن بتاع اكس هيزيد، هيبقى اكس 2. معنى كده ايه؟
معنى كده ان انا عشان ازود اكس من x1 لx2 لازم اقلل y من y1 لy2. يعني معنى كده ان العلاقه بين اكس وواي علاقه بوزيتيف ولا نيجاتيف؟ نيجاتيف ريليشن. To produce more from x we need to decrease production from y. ما اقدرش ازود انتاج x الا لما اعمل ايه في البرودكشن بتاع y؟ اقلله. Having more from x requires having less from y. So because we have negative relationship between the production from y and the production from x, عشان العلاقة بينهم عكسية في عكس بعض، يبقى العلاقة بينهم موجبة ولا سالبة؟ سالبة. عشان كده الميل بتاع الكيرف ده must be a negative slope، لازم يكون سالب الميل. تعال نشوف مع بعض الكاركترستكس الأربعة دول في السلايدز اللي جاية أو اللي بعدها. ادي الخصائص اهو، كاركترستكس اوف بي بي اف، خصائص بتاعه البي بي اف. زي ما قلت لك عندنا وي هاف فور مين كاركترستكس. ذا فيرست وان از بوينتس اور كومباينيشنز، ما هي اي وبي وسي ودي اللي هم على الكيرف اللي فات اللي كنا حاطينهم، اللي هي مالها اون اور الونج. اون يعني على، او الونج يعني بطول، اي نقطه بطول الكيرف اي ام بي ان سي ان دي. لما ترجع للسلايد اللي فاتت on the PPF curve مالها زي point A B C D R اهو، زي ما قلت لك حاجتين، الخاصية الأولى attainable والخاصية الثانية بتميز النقط اللي على الكيرف مالها efficient. attainable it can be produced، أنا ممكن أنتجها. efficient يعني إيه efficient؟ يعني resources are fully and efficiently used، إن resources عند A أو عند B أو عند C أو عند D تعتبر مالها fully and efficiently used، تعتبر استغلال فولي كامل واستخدام كف. تمام. طبعا خلي بالنا، يدور في بالنا يا ترى هي البوينت A ولا B ولا C ولا D احسن من الثانية؟ هل A احسن ولا B احسن ولا C احسن ولا D؟ يعني لو قلت لك اختار ما بين A و B و C و D، مين احسن فيهم؟ على فكرة كلهم احسن من بعض. A and B and C and D تعتبر كلهم اسمهم best points، بس انت لازم تختار واحدة منهم. ففي دول ممكن تختار تبقى عند A، في دول تختار تبقى عند B، في دول تختار تبقى عند C، في دول تختار تبقى عند D. هل أن واحدة أحسن من الثانية؟ كلهم أحسن بعض. أي واحدة فيهم attainable and efficient؟ هو في أحسن من إنها تكون attainable و efficient؟ لا طبعًا، يبقى الأربعة أحسن من بعض، فمفيش مجال إن واحدة تبقى أحسن من الثانية، أوكي؟ بس ما تقدرش إنك تنتجهم كلهم. ما تنفعش تبقى في اسيوط وفي اسوان في وقت واحد، يا اما تبقى هنا يا اما تبقى هنا، يا اما تبقى عند A يا اما تبقى عند B يا اما تبقى عند C يا اما تبقى عند D. So you must make a choice. اوكي. الخاصية التانية اللي بتميز ال PBF اللي هي points or combinations below or lower than the PBF. اي نقطة lower او below ال PBF. زي مين؟ زي ما خدنا النقطة في الرسم اللي فاتت، نقطة E. نقطة E lower تحت البي بي اف، هي attainable؟ اه attainable، it can be produced، بس هل هي efficient؟ لا. انا ليه انتج ايه لما ممكن انتج احسن منها؟ اللي احسن منها اللي هو A B C D. يبقى معنى كده ايه؟ تعتبر اقل من امكانياتي، يعني امكانيات احسن من ده، تعتبر ايه؟ inefficient. يعني ايه efficient؟ inefficient يعني غير كف، يعني resources are not fully used. اوكي، نوت فول مش مستغل استغلال كامل. طب هي ممكن الريسورسز تكون مش مستغل استغلال كامل في حاله ايه؟ اقول لك في حاله الانيمبلويمنت اللي هو البطاله، او الريسيشن اكزيستس لما يكون عندي كساد. زي ما قلت لك ازمه كورونا خلت دول كتير جدا للاسف الشديد الموارد بتاعتها جزء كبير منها عاطل، شركات قفلت، شركات سرحت العمال، شركات بدل ما كانت بتنتج الاول انتاج كبير دلوقتي بتنتج اقل بكتير جدا من امكانياتها. ده الخاصيه الثانيه. تمام، تعال نشوف الخاصيه اللي بعد كده. الخاصية اللي بعد كده اهوت، الخاصية الثالثة، انه بنقول points or combinations مالها above. يعني above؟ فوق، or beyond. beyond يعني خارج. اهو لما احنا رسمنا الكيرف، ادي البي بي اف كيرف، كان في point كانت اسمها البوينت اف اللي كانت خارجة. هل البوينت دي تعتبر attainable؟ هل البوينت اف تعتبر attainable؟ لا، دي خارج امكانياتي اللي هي على الكيرف نفسه، الامكانيات اللي هي A B C D زي ما قلنا قبل كده. اي نقطه فوق الكيرف انا دي يا ريت نوصل لها، يا ريت، بس ما اقدرش اوصل لها، انا اتينبل، ما اقدرش في ظل الريسورس الموجوده، فدي تعتبر انا اتينبل. يعني ايه انا اتينبل؟ it cannot be produced، we cannot produce if but، بس ممكن نوصل لها، ممكن it may be reached.
may become attainable. In case of زي ما قلت قبل كده ممكن نوصل لها في حالة ايه؟ في حالة لو حصل economic growth. لو حصل economic growth ايه؟ في حالة حصل increase in resources، اكتشفنا مناجم، ابار بترول، غاز وخلافه، فده هيخليني اطلع لإف. technological progress، انا دلوقتي بنتج اي بي سي لان التكنولوجي اللي عندي fixed، بس لو التكنولوجي اتغيرت وبقت احسن، اخترعنا تكنولوجيا افضل اسرع انتاجيتها اعلى، لو حصل دوت هنطلع بسهوله لف. الحاله الرابعه والاخيره increase in productivity، لو قدرت ازود الانتاج بتاع السلعه اكس والسلعه واي الاثنين مع بعض، فده ممكن يخليني اوصل للبوينت ايه، للبوينت اف. اوكي، يبقى دلوقتي انا attainable بس may become attainable في حاله ايه، لو حصل الاربع حاجات اللي احنا قلنا عليها دول. تمام، خاصيه رابعه زي ما اتفقنا، انا ما اقدرش ازود اكس لما اعمل اف واي اقللها، او ما اقدرش ازود واي لما اعمل اف اكس ازودها، يبقى العلاقه بين اكس وواي تعتبر بوزيتيف ولا نيجاتيف؟ نيجاتيف. عشان كده البي بي اف سلوب ماست بي نيجاتيف، بي بي اف ماست بي نيجاتيفلي سلوب، لازم يكون نيجاتيفلي سلوب، لازم يكون سالب الميل. ليه؟ لان طالما الريسورسز ار سكارس، ريسورسز محدوده، انا مش هقدر انتج، مش هقدر ازود من اكس وواي، فمضطر ان انا having more of one good عشان ازود مثلا اكس requires having less of other good، ان انا اقلل انتاج السلعه الثانيه. اوكي، وده وريته لك في السلايد اللي قبل اللي فات. تعالوا نشوف مع بعض بقى ازاي ممكن نستخدم البي بي اف كيرف عشان نوضح ظاهره السكارسيتي اللي هي الندره، والتشويس اللي هو الاختيار، والاوبورتيونيتي كوست اللي هو تكلفه الفرصه البديله. اهو illustrating تحليل السكارسيتي تشويس اوبورتيونيتي كوست يوزنج ذا بي بي اف. طبعا عشان نوضح دوت، انا حضرتك لو افترضنا احنا الرسمه اللي فاتت للبي بي اف كيرف، تمام، كنا بنقول ان انا عندي في بوينت فوق اسمها بوينت اف، تمام، اللي قلنا دي اوت اوف اور كاباسيتي ما اقدرش انتجها، وكان في بوينتس موجود على الكيرف نفسه زي مثلا بوينت اي، تمام، وكان في بوينت زي بوينت بي، يعني ادي هنا نسمي مثلا دي النقطه دي مثلا سي، نسميها ان هي اهو بي، ودي نقطه هنا نسميها مثلا سي زي ما كنا بنقول في الرسم اللي فات، وهنا تحت خالص في بوينت اللي هي بوينت دي. يا ترى ايه هي النقط اللي على الكيرف ده توضح لنا السكارسيتي والتشويس والاوبورتيونيتي كوست؟ بالنسبه للسكارسيتي، بص يا شباب، هي مين النقط اللي هنا اللي تعتبر تمثل الندره، ان الريسورسز مش مكفيه ان احنا ننتجها؟ A B C D، النقط اللي على الكيرف نفسها، هل دي فيها ندره؟ لا، انا اقدر انتج A واقدر انتج B واقدر انتج C واقدر انتج D. Resources are enough to produce A B C D، مفيش مشكله خالص في الريسورسز عند النقط اللي على الكيرف بتاع البي بي اف. المشكله فين؟ المشكله دايما في النقط اللي هي تعتبر above او higher the BBF. اي نقطه above the BBF هي دي السكارسيتي. ليه؟ الريسورسز مش ممكن تكفي ان انا اقدر انتجها. فلو جيت لو جه قال لك ايه؟ قال لك scarcity is represented by، وجاب لك شكل ده by point، هتقول له point مين؟ f. اهو scarcity is represented by all points lying above، اي نقطه فوق البي بي اف، زي مين؟ زي البوينت f. اوكي، فاي نقطه outside above higher than the بي بي اف دي represent scarcity، بتمثل الندرة. resources are not enough to produce which point؟ A no، B no، C no، D no، which one؟ point F، we cannot produce F. اوكي، يبقى scarcity represented by point F. طب بالنسبة للتشويس، يا ترى التشويس ممثل فين يا جماعة؟ بصوا يا جماعة، الكيرف بتاع الـ VBF لما قلت لك إن في point هنا اسمها point A، وفي point بعديها في point B، وفي بوينت بعديها بوينت سي، وفي بوينت بعديها بوينت دي. اوكي، وفي بوينت في الاخر اللي هي بوينت دي. يا ترى اهم نقطه في دول احسن من الثانيه؟ هل ايه احسن، ولا بي ولا سي ولا دي؟ اقول لك كلهم حلوين. اي اند بي اند سي اند دي تعتبر ايه؟ تعتبر بيست بوينتس اون ذا بي بي اف كيرف. تمام، فانا كوني لما اقول لك اختار بقى واحده من A and B and C and D، هو ده choice. choice is represented by the need to choose this point on the BBF. so we need to choose from A and B and C and D. يبقى لما اقول لك choice is represented by choosing among
choosing between best points، انك لازم تختار يا A يا B يا C يا D، هو ده choice. Okay, you must make a choice. اختار واحدة من الحلوين يا A يا B يا C يا D. تمام؟ So when you make choosing between A and B and C and D، ده هو ده اللي هو ال choice. النقطة اللي بعد كده هي ال opportunity cost. ال opportunity cost، ال opportunity cost من الآخر لما أجي أتحرك من مثلا من نقطة B للنقطة C، هو ده ال opportunity cost. ليه؟ لأن لو كنت عند النقطة B، بص يا جماعة أنا كنت بنتج الأول Y1، كنت بنتج Y1. لما أتحرك عند النقطة C إيه اللي بيحصل؟ هلاقي إن Y بيحصل إنتاج، ال production بتاعها بيحصل له إيه؟ أنا بنزل تحت، يبقى أنا بعمل إيه؟ بعمل sacrifice. يبقى امتى يحصل sacrifice؟ وهذه الاوبورتونيتي كوست، اللي تكلفه الفرصه البديله. When we move from one point to another point on the same BBF، يبقى الاوبورتونيتي كوست بتحصل امتى؟ اهو is represented by moving from one point to another point along the same BBF. When we move from A to B او from B to C او from B to A or from C to D، اي متحرك من نقطة للتانية على نفس البي بي اف كيرف، هو دي الاوبورتيونيتي كوست. اوكي، طيب تعالى شباب نشوف مع بعض كده، ادي حالة طبيعية توضح لنا ازاي ممكن نحسب الاسلوب وازاي ممكن نرسم البي بي اف كيرف. يقول لك example، suppose a given country، افترض ان في بلد ما produces only two goods، بتنتج سلعتين، سلعة اسمها اكس وسلعة اسمها واي. اوكي، and the following table، والجدول التالي اللي هو الجدول ده shows its production possibilities، بيوضح لك الامكانيات المختلفه من الانتاج، الاحتمالات المختلفه للانتاج. هو طالب مني ايه؟ طالب مني اول مطلوب draw، ارسم the corresponding BBF، انك ترسم شكل البي بي اف اللي ينطبق على الجدول ده، على التيبل ده، وده اول مطلوب. مطلوب تاني and calculate the slope، احسب السلوب، احسب الميل بتاع البي بي اف between point B and C. يعني ايه؟ انا كنت عند البوينت B وهتحرك اروح للبوينت C، يا ترى السلوب بينهم بيتحسب ازاي؟ اهو بيقول لك suppose that we move from B to C، لازم عشان احسب السلوب زي الاوبورتيونيتي كوست، لان الاثنين بيتحسبوا بنفس الطريقه. بيقول لك suppose that we move from B to C، انا بتحرك من B ل C، احسب لي بقى السلوب ما بين النقطتين دول، ان انا هتحرك في الاتجاه من B ل C. بص يا شباب، انا عشان اعمل الكيرف بتاع دوت انا ممكن اعمله ازاي؟ اهو انا ممكن ارسمه لك فوق هنا اهو. هتعمل ايه؟ هتطلع الكراسه بتاعتك معايا وترسم كانك بالظبط موجود معايا على البورد. تحت هنحط الجود واي او اكس، خلينا اكس دايما تحت افضل، وفوق هنحط الجود الثانيه اللي هي جود مين؟ جود واي، السلعه الثانيه اللي اسمها السلعه واي، احط فوق واي. جميل، واعمل ايه؟ هاجي اشوف ادي ايه، انا عندي عايز اعمل كيرف يبقى عليه بوينت A و B و C و D، دي الكومباينيشنز الاربعه المختلفه عايزين نحطهم على الكيرف. هنيجي عند النقطه الاولى، النقطه الاولى ايه؟ بص يا شباب، هي عند النقطه ايه؟ اكس كانت بكام؟ بزيرو صح؟ واي كانت بكام؟ ب 40. طب فين ال 40 فين الزيرو؟ بص يا جماعه، اكس بزيرو، الزيرو ده اللي هو عند نقطه الاصل، يعني انا اجي عند نقطه الاصل كده احط ايه؟ احط زيرو اهو، ده هنا احط الزيرو، ادي الزيرو هنا. تمام، فانا هنا الانتاج بتاع اكس زيرو، يعني هنا هنا اكس زيرو، لكن الواي، الواي اقصى حاجه ليها هي كام؟ 40. بص ده يعني 40 30 18 زيرو، اقصى حاجه الواي كام؟ 40. فانا اجي عند اعلى نقطه قريبه من الواي واحدد نقطه اهو، هو ده 40، ادي هكتب 40، بكتب 40 بالقلم. اوكي، هو ده 40، والنقطة دي نسميها النقطة ايه؟ أنا بنتج من X 0 وبنتج من Y 40 عند بوينت اسمها بوينت ايه؟ بوينت ايه؟ وأقوم حاطط أهو، هعمل نسمي النقطة دي، نسميها النقطة، هنسمي النقطة دي نقطة ايه؟ أدي عندي بوينت ايه؟ أوكي؟ وتعالى خد النقطة الأخيرة، النقطة الأخيرة اللي هي نقطة مين؟ دي. النقطة دي يا شباب أنا بنتج من Y كام؟ 0 صح؟ ده أقل إنتاج لـ Y هو لما يكون 0. يبقى واي هي اللي زيرو المرة دي. تمام؟ بس بنتج من اكس كام؟ بنتج من اكس 3، ده أقصى إنتاج لإكس هو 3. يعني أعلى حاجة، لأن كانت اكس الأول بزيرو وبعدين بقت بوان عند بوينت بي وبعدين بقت بتو عند بوينت سي، وكانت أقصى حاجة لها 3 عند بوينت إيه؟ دي، صح كده؟ فقوم جاي أعلى وأكبر إنتاج من اكس أهو، هو ده 3. تمام؟ يبقى أنا هنا اكس 3 لكن واي بكام؟ بزيرو.
دي اللي هي بوينت مين دي، يبقى البوينت دي هنسميها بوينت دي، واعمل ايه؟ هو موصل بين النقطة ايه والنقطة دي، ادي يا جماعة البي بي اف كيرف. البي بي اف كيرف اللي بيمثل الكومباينيشنز اللي موجودة في التيبل ده اهو، ادي بوينت ايه وبوينت دي، فاضل لي بوينت تو بوينتس تانيين مين؟ بي وسي. ممكن اعمل ايه؟ احطهم بقى في عادي على الجراف، يعني بعد ايه او مخاطب بعدها بي على طول، يبقى النقطة دي نسميها النقطة بي. اهو ادي عندي النقطة دي نقطة بي، واجي بعدها النقطة سي اسمي سي بعدها على طول اي بي سي اهو. وعشان اثبت لك ان بي وسي صح، تعال نشوف مع بعض. هو عند النقطة بي بننتج كام واحدة من اكس؟ 1 مظبوط، وبننتج كام واحدة من واي؟ 30. تعال نشوف مع بعض، ادي اهو لما ننزل من عند بي ننزل تحت كده بالقلم بس كأنك في مسطرة، اكس تبقى ده 1 اهو 1، وهنا وتيجي بالجنب دوت كده اهو، ودوت يبقى هنا واي كام؟ واي تبقى هنا 30 اهي. لاحظوا ان كانت الاول واي في الاول بكام؟ واي في الاول كانت ب 40 عند النقطة ايه، بقت ب 30 عند النقطة بي. طب النقطة سي تعالى هنا انزل تحت شوف اكس بكام وشوف واي بكام، وتعمل خط كده تجيب اكس عند سي اهو، سي اكس بكام؟ ب 2، واي بكام؟ واي ب 18. يبقى حضرتك تيجي عند سي تنزل اهو، نزلنا تحت هنحط هنا 2، بصوا الكلام منطقي جدا 1 2 3. وهنا ده هتحط كام؟ هتحط هنا عند النقطة دي عند الجزء ده هتحط 18. بص يا شباب، يبقى كانت الأول 40 عند A، بقت 30 عند B، بقت 18 عند C. أهو أدي الـ BBF كيرف اللي هو اللي بيوضح دوت A B C D. تمام؟ طبعا هو شكله كده مشوه، هتلاقيه شكله أحلى في السلايد اللي جاية، بس أنا حبيت إن أنا عشان لو أنت بترسم معايا بإيديك، تعال نشوف في السلايد الجاية، لأن في مطلوب تاني مطلوب منك، and calculate the slope of the BF. ازاي نحسب السلوب؟ هنحسبه بنفس الطريقه بتاعت حساب الـ opportunity cost، تكلفه الفرصه البديله اللي خدناها في المحاضره اللي فاتت. نحسب السلوب of the BF لو اتحرك، suppose that we move from P to C، نتحرك من P ل C. تعال نشوف ازاي نحسب السلوب في السلايد اللي جاي. اهو هنلاقي ادي الـ BF curve طالعه عندك زي بالظبط شبه اللي فات، بس يعني التانية كانت رسمه شكلها معوق شويه. ادي الـ point A وادي البوينت دي، ووصلناهم ببعض، وبعد كده حطينا بعد A B C D. جميل. طب تعالى نحسب السلوب. السلوب بص يا جماعه، السلوب بيتحسب بنفس الطريقه بتاعت الاوبورتيونيتي كوست. ازاي السلوب بيتحسب بنفس طريقه الاوبورتيونيتي كوست؟ يعني ايه السلوب؟ عباره عن انك تشوف التشينج اللي حصل في سلعه على التشينج اللي حصل في السلعه الثانيه. شوف دلتا مين على دلتا مين، ممكن يكون فوق دلتا واي، ممكن يكون فوق دلتا اكس، وممكن يكون تحت دلتا واي، ممكن يكون تحت دلتا اكس، حسب ده مش بتتحفظ، يعني مش دايما دلتا واي على دلتا اكس، ولا ده ولا دايما دلتا اكس على دلتا واي. السلوب بيتحسب ازاي؟ شوف السلعه اللي انتاجها بيقل هتحطه فين؟ فوق، يبقى نحطه فوق. والسلعه اللي انتاجها بيزيد نحطه فين؟ نحطه تحت. زي بالظبط الاوبورتيونيتي كوست. يا ترى لما اتحرك من بي لسي زي ما هو طلب مني في السلايد اللي فاتت، مين اللي انتاجه بيزيد؟ بص يا جماعه، عندي بي، عند بي واي كانت بكام؟ واي كانت ب 30. لما بقيت عند سي واي بقت بكام؟ واي بقت ب 18. الله، يعني كانت 30 لما اتحركت لسي بقت 18، يبقى كده معنى كده ان واي حصل له ايه؟ قل. يبقى انا كده بضحي بواي، يبقى اللي بضحي بيه خليه فوق، يبقى نحط فيه مين يا جماعه؟ دلتا واي. وتحت حط مين؟ حط اللي بتزوده. شوف السلعه اللي انتاجها بيزيد مين؟ حطها تحت. طب هل اكس انتاجها بيزيد؟ اه. ليه؟ اهو بص يا شباب، عند النقطة بي كان إنتاج إكس بكام؟ إنتاج إكس ب 1. أنا قال لك suppose that we move from P to C. عند النقطة سي إنتاج إكس بقى بكام؟ بقى ب 2. يبقى أنا من 1 ل 2، يبقى إنتاج إكس حصل له إيه؟ زاد. إنتاج إكس حصل له إيه؟ إنه زاد، يبقى معنى كده إن إكس هو اللي زاد، يبقى حط تحت اللي زاد، يبقى حط تحت مين؟ إكس. عشان كده السلوب في الحاله دي هيكون دلتا واي على دلتا اكس. واي ليه فوق؟ عشان ده اللي بضحي بيه، ده اللي بقلل انتاجه. واكس تحت ليه؟ عشان ده اللي باخده، ده اللي بزود انتاجه. تعال نشوف مع بعض التشينج بتاع واي. بص يا جماعه، التشينج بتاع واي لازم السلوب زي ما اتفقنا لازم يكون نيجاتيف، الساين لازم تحط الساين بتاعته ان تكون نيجاتيف، لازم تطلع معاك نيجاتيف. فهتشوف هي كانت واي بكام؟ ب 30 عند بي، دلوقتي بقت عند سي بكام؟ بقت ب 18.
يبقى دايما لما تجيب التشينج دايما التشينج عباره عن ايه؟ عن الجديد ناقص القديم. الجديد كام؟ واي عند سي بقت ب 18، لكن لما كنا عند بي انتاجها القديم كان بكام؟ ب 30، يبقى 18 ناقص 30. تمام، يبقى حطينا الانتاج الجديد عند النقطه الجديده عند النقطه سي، انتاج واي ب 18 ناقص الانتاج بتاع واي عند النقطه القديمه، النقطه القديمه بي كان انتاج الواي عند النقطه القديمه بكام؟ ب 30. يبقى 18 ناقص 30 ده فوق، طبعا 18 ناقص 30 يديك ماينس 12 اوفر. شوف التشنج بتاع اكس، شوف الجديد بقى بكام. عند بي كان انتاج اكس بواحد ده القديم، عند سي الانتاج اكس باتنين ده الجديد، يبقى الجديد 2 ناقص القديم 1، يبقى على انتاج اكس جديد 2 ناقص انتاج اكس القديم 1. يعني كانك بتقول ماينس 12 اهو، ما هو 18 ناقص 30 يعني ماينس 12، صح كده؟ ماينس 12 هتقسم على 2 ناقص 1 كام؟ 2 ناقص 1 يعني 1. ماينس 12 اوفر 1 ايكوال ماينس 12 اهو. يبقى السلوب بتاع البي بي اف كيرف is always must be should be negatively sloped فعلا، لان ما اقدرش ازود انتاج اكس الا لما اعمل انتاج واي اقل، الاثنين عكس بعض، لازم الساين بتاعته تكون نيجاتيف. الاوبورتونيتي كوست ما يفرقش انك تحط ساين، ما تحط الساين، حط الساين في السلوب، لكن الاوبورتونيتي كوست مش مشكله. اوكي، تعالى نشوف مع بعض بقى الايه effect of economic growth on the BBF. يا ترى ايه تاثير الايكونوميك جروث على النمو الاقتصادي على البي بي اف؟ هل الايكونوميك جروث ممكن ياثر على البي بي اف؟ اه، فاكرين لما احنا قلنا البوينت اف اللي هي فوق البي بي اف كيرف، نقطه اف كانت هنا، هل دي كانت اتينابل؟ لا، كانت اناتينابل، ما كنتش اقدر انتجها. بس ممكن ننتجها، ممكن امتى؟ ان كيس اوف زي ما قلت لك اربع حالات ايكونوميك جروث ممكن اوصلها، ات ماي بي اتينابل ممكن نوصلها، ات ماي بي ريتشد ممكن نوصل تو اف. امتى؟ متى؟ in case of اول حاله economic growth، in case of increase in resources اكتشفنا resources جديده بترول ذهب، in case of technological progress discovering new technology تكنولوجيا هتزود انتاجنا، increase in productivity. في الحالات دي هيحصل ايه؟ البي بي اف هيفضل زي ما هو؟ لا، بي بي اف in this case will shifts upward نحركه لاعلى، will shifts outward لاعلى، ممكن نقول will shift outside نحركه لاعلى، دول شيفت رايت وورد. رايت وورد يعني ناحيه اليمين يعني الاعلى، يعني هنلحق ان نخلي البي بي اف يطلع لفين؟ يطلع لفوق. يبقى لو حصل اي حاله من الاربع حالات اللي قلت لك عليهم هيحصل ايه؟ هننقل البي بي اف الاعلى على طول من بي بي اف 1 اللي هو تحت ده، نحركه لبي بي اف 2، وانا هوريك الايه شكل التحرك بشكل انضف كمان من ده واحسن من ده في الرسمه اللي موجوده في السلايد اللي جاي اهو. ايكونوميك جروث شيفت ذا بي بي اف ابورد اللي هو outward outside okay rightward or away from the بعيد عن نقطة الأصل لأعلى. تمام، وطبعا البرودكشن بتاع السلعتين اكس واي will increase. تعال نشوف دوت بشكل أفضل في الإيه في السلايد اللي جاي. أهو شباب، أدي الـ effect of economic growth or technological progress on the BBF. بص يا شباب، أدي كنا عند BBF في الأولاني ده before economic growth before technological progress before increasing productivity before increasing resources. بعد ما يحصل أي حاجة من الأربعة دول هيحصل إيه؟ we will shift BBF from BBF 1 to BBF 2، هنحركه فين يا فندم؟ upward الأعلى أهو. فالـ BBF 2 ده اللي هو بعد الـ إيه؟ بعد الـ growth. يبقى what will happen to the BBF in case of economic growth؟ BBF will shift upward، يتحرك لأعلى. تعال نشوف مع بعض بقى إيه أشكال الـ BBF. طبعًا الـ BBF إحنا كنا بنرسمه من أول المحاضرة على إنه شكله بيكون شكل الكونكيف، شكله اللي هو شكل مقعر ناحية الأصل، زي الشكل واحد بالظبط. هل ده الشكل الوحيد للـ BBF كيرف؟ لا، الـ BBF كيرف يا جماعة could take one of three shapes، ممكن ياخد شكل من ثلاث أشكال. الشكل الأول it could be concave، يعني كونكيف؟ واخد الشكل المقعر اللي هو كنا زي ما بنرسمه من أول المحاضرة أهو، بياخد الشكل دوت مقعر، ده كونكيف. امتى بيكون كونكيف؟ امتى بياخد شكل كونكيف؟ ده لما يكون حالة الـ opportunity cost is increasing. لو الـ opportunity cost is increasing هتلاقيه واخد الشكل الكونكيف. يبقى متى يكون كونكيف؟ in case of opportunity cost is increasing. خلي بالك ممكن تيجي لك صورة MCQ يقول لك BBF is concave
ذا شيب او بي بي اف از كونكيف ان كيس اوف، ويجيب لك كذا ام سي كيو يقول لك مثلا ايه اف اوبورتونيتي كوست، اول تشوز اوبورتونيتي كوست از انكريزنج، تاني تشوز اوبورتونيتي كوست از كونستانت، تالت ام سي كيو اوبورتونيتي كوست از ديكريزنج، ويتش وان از ذا رايت انسر؟ اوبورتونيتي كوست از انكريزنج. تمام. طيب الشكل الثاني للبي بي اف انه ممكن ياخد شكل ستريت لاين، خط مستقيم زي ده اهو، خط مستقيم. تمام. ده بيحصل امتى يا جماعه؟ ده بيحصل لما يكون الاوبورتونيتي كوست از كونستانت. لما تكون الاوبورتونيتي كوست كونستانت، التضحيه لما تيجي تتحرك من النقطه للثانيه على الكيرف بتاع البي بي اف، انت بتضحي بنفس الكم من السلعه واي عشان احصل على السلعه اكس. طالما ان انا بضحي بكميات متساويه من واي لما اتحرك من نقطه للثانيه، ففي الحاله دي يا جماعه ده اسمه opportunity cost is constant، فده ينعكس على شكل البي بي اف ان يكون straight line. جميل. يبقى متى يكون بي بي اف is straight line؟ in case of opportunity cost is increasing ولا decreasing ولا constant؟ constant in case of opportunity cost is constant. الحاله الثالثه انه يكون البي بي اف كيرف شكله كونفكس. كونفكس يعني ايه كونفكس؟ كونفكس يعني واخد الشكل ده اللي هو الشكل المحدب، محدب ناحية نقطة الأصل. تمام. امتى يكون واخد الشكل المحدب؟ شكل واخد الشكل ده برضه ده متوقف على حالة الاوبورتونيتي كوست. لازم تكون الاوبورتونيتي كوست مالها از ديكريزنج، متناقصة، ان انا بضحي بكميات متناقصة من واي عشان اخد كميات يونتس معينة من اكس، يبقى التضحية بتكون متناقصة. يبقى لو الاوبورتونيتي كوست از ديكريزنج على طول البي بي اف هيكون كونفكس اهو، ده الشكل ثلاثة. لو الاوبورتونيتي كوست از كونستانت ثابته، البي بي اف ويل بي ستريت لاين، هيكون خط مستقيم. لو لو الاوبورتونيتي كوست از انكريزنج، متزايده، يبقى على طول هنلاقيه ان هو البي بي اف از كونكيف. تمام. دول الثلاث اشكال بتوع الايه، بتوع البي بي اف. ممكن يجي لك ده ام سي كيو ممكن يلخبطك، يعني يقول لك جبنا قبل كده في امتحان السمر كورس السنه لسه اخر امتحان جه في الماده، كنا جايبين سؤال دكاتره الماده بنقول فيه ايه، بنقول انه بي بي اف از كونكيف، بي بي اف از كونكيف اف ذا اوبورتونيتي كوست از ديكريزنج. لا، بي بي اف بيكون كونكيف امتى؟ لما تكون الاوبورتونيتي كوست از انكريزنج. تمام. خلي بالنا من الكلام ده. طبعا ادي ثلاث اشكال بس، خلي بالنا يا ترى الشكل الريل كيس ان رياليتي بيبقى اهم شكل، اهم شكل فيهم. ان رياليتي بي بي اف ماست بي كونكيف. ان رياليتي بي بي اف ماست بي كونكيف. ليه؟ لان ان رياليتي في الواقع الحقيقي اللي بيحصل الاوبورتونيتي كوست از انكريزنج، ده الحاله الواقعيه. تمام. وطالما الاوبورتونيتي كوست دي الحاله الواقعيه، ده اللي بيحصل فعلا لان هي بتكون از انكريزنج. سو which shape will be the shape of the BBF? Of course, in this case, BBF will be or must be concave. لو جالك جملة صح وغلط قال لك BBF must be concave، هتقول إيه؟ صح. ليه؟ لأن in reality opportunity cost is increasing. دي الحالة الواقعية على فكرة. الحالتين التانيين دول اللي هو إن يكون straight line أو إن يكون BBF يكون convex، دي حالات افتراضية، حالات نظرية. لكن الحالة الواقعية هي الحالة واحد، لازم يكون always must be concave. أوكي؟ تعال نشوف مع بعض. ده سؤال عليه 10 أسئلة، الجراف ده عليه 10 أسئلة ورا بعض، وأسئلة سهلة جدا، ده يعتبر كتطبيق على المحاضرة كاملة كلها، نعرف إحنا بنعرف نحل ولا لأ. السؤال بيقول suppose you are given the following graph، افترض إنك عندك الجراف اللي موجود بالشكل التالي، answer the following question. بص يا جماعة طبعا أنتوا عندكم، بص شايفين إن ده كيرف أهو واصل ما بين بوينت A وبوينت B وبوينت C، يا ترى الجراف اللي واصل ما بين A وB وC ده اسمه إيه يا فندم؟ اسمه إيه؟ هو ده البي بي اف على فكرة. يعني الجراف اللي واصل بين A B C D هو ده إيه؟ هو ده البرودكشن بوسبيلتي فرونتير، مش كده؟ ده منحنى البرودكشن بوسبيلتي فرونتير. أدي أول سؤال علينا، هو ده السؤال الأول، إحنا قلنا إجابته أصلا. What is the name of ABC curve؟ الـ ABC curve ده، الكيرف ده اسمه إيه؟ هتقول له is BBF. أهو الإجابة بتاعتك بالظبط ثلاث حروف، هو Production Possibility Frontier، ده اسم الكيرف. جميل؟ السؤال الثاني، What do the points on the curve represent؟ يا ترى الـ points اللي على الكيرف represent إيه؟ الـ point اللي على الكيرف بتاع الـ BBF زي point A و point B و point C represent إيه؟ هتقول له ريبريزنت حاجتين اللي احنا قلنا عليهم في اول خاصيه، الكاركترستكس بتاعت البي بي اف، تعتبر ايه؟ تعتبر
point A, B, C are attainable. Attainable هنقول ان هي يعني ايه attainable؟ يعني ممكنة. Attainable وايه كمان؟ And efficient. Efficient يعني ايه efficient؟ يعني resources are fully and efficiently used. ده تقول والله البوينت اللي على الكيرف are attainable، دي اول حاجة. اتنين efficient، دي تاني حاجة. طب تلاتة، in the time of recession، في وقت الريسيشن، وقت الريسيشن اللي هو الكساد، which point will be produced؟ تفتكر في وقت الكساد ايه النقط اللي انا هوصل لها؟ هل هكون عند A ولا B ولا C ولا F ولا M؟ في وقت الكساد يا جماعه ده امكانياتي، الكيرف ده امكانياتي، ده انا اقدر انتجهم، انتج اي نقطه عليه لو كنت ايه؟ لو كانت الريسورسز ار فولي اند افشنتلي يوزد. لكن انا لو اي نقطه تحت الكيرف ده تعتبر ايه؟ اتينبل، بس تعتبر انفشنت زي البوينت M، يبقى ترى النقطه اللي انا هنتجها في وقت الريسيشن M دي نقطه مش حلوه، مش ممكن اكون عند ام الا في حاله واحده بس، حاله الريسيشن، حاله الان امبلويمنت. يبقى الاجابه بتاعت 3 in the time of recession which point will be produced، we will produce M، we will produce M. السؤال الرابع في السلايد اللي بعدها هو نفس السؤال التاني، بيقول in the time of booms، في وقت البومز اللي هو وقت الايه الانتعاش الرواج، which point will be produced؟ تفتكروا اهم نقطه انا ممكن اوصلها في حاله الرواج والانتعاش؟ بوينت F. انا لو حصل عندي economic growth، حصل عندي انتعاش نتيجة increase in resources، حصل عندي booms نتيجة increase in productivity، حصل عندي boom كنتيجة ليه as a result of technological progress، اي حاجة من دول هو ده البوم، هو ده الرواج الانتعاش، هنعمل ايه يا جماعة؟ يبقى هننتج ال point F. اوكي تمام، تعال نشوف السلايد اللي جاي الاسئلة اللي فيها ونجاوبها مع بعض. اهو ادي الايه السؤال الرابع، بيقول لك in the time of boom اللي هو economic growth تمام، which point will be produced؟ زي ما قلت لك هننتج اي نقطه تكون فوق الكيرف، زي ما قلنا اللي كانت النقطه اللي فوق الكيرف هي مين؟ هي F، يبقى انا ممكن اوصل لها لو حصل economic growth، لو حصل boom. اوكي طيب السؤال اللي بعد كده، what does point F indicate؟ البوينت F اللي كانت فوق indicate ايه؟ indicate كلمه واحده بس، هل هي attainable ولا unattainable؟ unattainable point، يعني ايه unattainable؟ it cannot be produced، we cannot produce it دلوقتي، بس it may be reached زي ما قلت لك في اربع حاجات. اوكي يبقى what does point F indicate؟ indicates unattainable point. اوكي 6، what is the opportunity cost of moving from A to B؟ لو انا اتحركت من A ل B يا ترى ال opportunity cost بتاعتي بتساوي ايه؟ بص بقى هتعمل ايه، هترجع للجراف انت معاك المحاضره، اطبعها في اي حته جنب بيتك ولا بتاع، او حتى من انا يعني كده كده مش بقول للطالب هات حاجه من مكتبه بره، انا فرحان جدا ان احنا عندنا مايكروسوفت تيمز هنزلك عليه كل السلايدز، ده انا كنت بتمنى ده من زمان جدا. فحضرتك انا كده كده اللي بيبعت لي على الماسنجر ببعت له المحاضره مفيش مشكله خالص. تعال نحسب مع بعض، ارجع للرسمه بتاعتك بص عليها، لو انا كنت عند بوينت A واتحركت ل B ايه اللي هيحصل؟ ارجع كده للرسمه بص شباب، هتلاقي الاوبورتيونيتي كوست بنحسبها ازاي؟ ان انا بحط دايما فوق اللي بضحي بيه، صح كده؟ يعني بحط التشينج بالسلعة اللي بضحي بيها، وتحت بحط ايه؟ بحط اللي انا بزود انتاجه منه، شوف السلعة اللي زاد انتاجها واحطه تحت. مين فوق اللي بضحي بيه؟ لو كنت عند ايه؟ بص عند ايه على الرسمة، هتلاقي نفسك عند ايه كانت انتاج واي 10، واي كنا بننتج منها 10. لما اتحركنا للنقطة بي انتاج واي بقى 9، الله ده كانت 10 الأول. لما اتحرك للنقطة بي يبقى انا هقل من 10 اخليني بقيت 9 من 10 ل 9، يبقى معنى كده انتاج واي بيقل، يبقى بضحي بمين؟ بواي، يبقى نحط فوق دلتا واي. اوكي؟ طيب على اللي بزود انتاجي منه هنلاقي ان اكس، اكس كانت عند النقطة ايه؟ كنا بننتج 45. لما بقيت عند النقطة بي بقيت انتج اكتر، بقيت انتج 55. يبقى اكس زادت من 45 ل 55، يبقى نحط تحت اللي نزوده، هنزود امعين يا جماعه، انا عايز ازود اكس، يبقى نحط على دلتا اكس. يبقى فوق دلتا واي، دلتا واي هتساوي للتشينج عند ايه كانت واي كانت ب 10، اوكي؟ عند بي بقت ب 9، يبقى هو حط للتشينج 10 ناقص 9. طبعا في الاوبورتيونيتي كوست ما يفرقش معايا الساين، هي بوزيتيف نيجاتيف بتحطها من غير ساين خالص، تفرق في السلوب لكن في الاوبورتيونيتي كوست مش هتفرق. اوكي على دلتا اكس، اكس كانت ب 45 بقت ب 55، يعني كانت بتقول 55 ناقص 45،
يعني كأنك بتقول بالظبط كده ايه، انا كتبتها بالعربي، انا اسف يعني، ما خد يعني كأنك بتقول 10 ناقص 9 كام؟ 1 على 55 ناقص 45 يعني كام؟ 10. يعني كأنك بتقول لي 1 على 10، 1 over 10، 1 over 10 يعني كام؟ 0.1. 0.1 يعني 1 من 10. يبقى الـ opportunity cost في الحالة دي عبارة عن 0.1، 1 من 10. ادي الـ opportunity cost لو انا اتحركت من ايه؟ لـ B. طب تعالى نشوف مع بعض. What is the opportunity cost of increasing cars from 8 to 9؟ لو انا عايز ازود الكارز، الكارز اللي هي مين؟ واي ولا اكس؟ لو رجعت للرسمه اللي في السلايد اللي فاتت هتلاقي ان الكارز هي واي. كارز هي مكتوب على الجراف كارز بين بتوين تو براكتس كاتب لك واي، يبقى الكارز هي واي. هو هنا مش قال لي انا اتحركت من نقطه ايه لنقطه ايه، يبقى انا عشان احسب الاوبورتيونيتي كوست لازم اعرف كنت عنده اهل نقطه وبقيت عند اهل نقطه. بص يا جماعه، واي كانت ب8 فين؟ واي كانت ب8 لما كنا عند بوينت سي، يعني ده كنت عند الاول بوينت سي وبعدين بقيت 9. الكارز عشان انتج من الكارز او الواي انتج منها 9، ال 9 ده عند النقطه بي، يعني انا هتحرك من سي لمين؟ لبي. يبقى انا هتحسب لي الاوبورتيونيتي كوست وين وي موف فروم سي تو بي. يبقى نعمل ايه؟ هتقوم قايل اللي تشينج، التغير في السلعة اللي إنتاجها بيقل، على اللي تشينج في التغير السلعة اللي إنتاجها بيزيد. مين اللي إنتاجها بيزيد؟ الكارز. بص يا جماعة، increasing cars increasing هي y from 8 to 9، يبقى حط اللي بيزيد تحت يبقى دلتا y تحت، وحط فوق السلعة اللي إنتاجها بيقل. اللي إنتاجها بيقل هو مين؟ اللي إنتاجها بيقل هو x، اللي إنتاجها بيقل هو x، تمام؟ اللي هو الفود. شوفوا يا جماعة، عند النقطة سي كان إنتاج إكس بكام؟ عند النقطة سي إنتاج إكس كان ب60، إنتاج إكس كان ب60، جميل؟ ولما بين عند النقطة بي، عند النقطة بي إنتاج إكس بكام؟ برضه أنا لسه في إكس، إنتاج إكس بكام؟ إنتاج إكس عند بي ب55، يبقى ناقص أهو ماينس 55، يبقى 60 هنطرح منها 55. طبعا 60 ناقص 55 يعني كام؟ يديني 5، يبقى انا فوق كده حاطط 5، اللي تشينج بتاع اكس بكام؟ 5، جميل؟ وما تفرقش معايا الساين. على دلتا واي، دلتا واي يعني من 8 بقى 9، هو اللي قال لي increasing من 8 to 9، يبقى تقوم قايل لي 9 ناقص او ماينس 8 equal 1، equal 1، يبقى 5 over 1، 5 over 1 بيساوي كام؟ بيساوي 5. 5 over 1 بيساوي كام؟ بيساوي 5. ده اللي هو ايه يا فندم؟ ده اللي هو الـ opportunity cost if we increase cars from 8 to 9، يعني اتحركت من C لـ B يطلع 5. اوكي؟ تعال نشوف 8، السؤال الثامن. Explain why the curve is concave. هو ليه الكيرف اللي فات كان concave في السلايد اللي فات؟ احنا قلنا لأنه بيكون concave لأنه حالة الـ opportunity cost is increasing. يبقى الاكسبلانيشن بتاعنا التفسير why the curve is concave because opportunity cost is increasing. طب يقول لك بقيت السؤال بيقول لك ايه؟ what other shapes can this curve take؟ اقول له والله this curve ممكن يبقى straight line in case of opportunity cost is constant، وممكن يكون اصلا كمان convex، ممكن يكون محدب in case of opportunity cost is decreasing. تمام؟ طيب السؤال اللي بعده 9. Show graphically the effect of technical progress in the economy. هتقول له والله technical progress اهو ان هو بيعمل ايه في البي بي اف؟ بي بي اف will shift upward، يتحرك لفين؟ يتحرك لاعلى. اوكي؟ بس هيبقى ترسم لي كيرف جديد للبي بي اف تحت تسميه بي بي اف 1 before technical progress، وبعدين تعمل اللي فوق تسميه بي بي اف 2 ده after technical progress. 9. اخر سؤال. Use the given graph to demonstrate scarcity choice and opportunity cost. بص يا جماعه، scarcity اللي هي الندره ممثله باهل النقطه. لو فاكر لما جيت قبل كده قلت لك ان الندره ممثله بنقطه، اللي على الكيرف ولا اللي تحت الكيرف ولا فوق الكيرف؟ اللي فوق الكيرف. نفسنا ننتج اف، ارجع للكيرف اللي موجود في السلايد اللي قبل اللي فاتت هتلاقي نفسنا ننتج اف، بس ايه اللي مانعني؟ scarcity resources are not enough. يبقى scarcity is represented by point f اللي هي تعتبر unattainable، ما نقدرش ننتجها لانها تعتبر مش ممكن ننتجها في ظل الايه؟ الحجم المتاح للريسورسز. طب التشويس،
choice represented by A. بصوا يا جماعه، النقط اللي موجوده على البي دي اف اللي موجود في السلايد اللي فات كان في ثلاث نقط A وB وC. الثلاث نقط دول يعتبروا مين الحلوه؟ الثلاثه حلوين، الثلاثه بيست بوينتس. يبقى نقول choosing among A and B and C you have to choose between A and B and C. يبقى choose best points best point among A and B and C هو ده choice. You must make a choice. لازم تختار واحدة من الحلوين، يا A يا B يا C. opportunity cost، طب ايه represented by A؟ opportunity cost is represented by moving from one point to another point on the same BBF. لما اتحرك من نقطة للتانية على البي بي اف هو ده قاله. ليه؟ لان لما اتحرك من نقطة للتانية مش هزود انتاج سلعة، اما اعمل ايه في السلعة التانية؟ اضحي بسلعة تانية. التضحية هو ده الاوبورتيونيتي كوست. يبقى مثلا ممكن يقول لك moving from A to B ده opportunity cost على فكرة، لان بتحرك من نقطة للتانية على نفس البي بي اف. ممكن طالب تاني يقول لي moving from C to B، لان C و B الاثنين يعتبر على نفس البي بي اف. يبقى when we move from point to another point on the same BBF ده هو ده الاوبورتيونيتي كوست. moving from A to B، from B to A، from C to B، او from B to C، تحرك من نقطة لتانية هو ده الاوبورتيونيتي كوست. تعال نشوف بقى الحل بالشكل النظيف الجميل. هو بس انا عملته لك اهو بشكل ايه، منعكس شوية. تعال نشوف الحل بالشكل الجميل في السلايدز اللي جاية. هتلاقي انا عامل لك شكله، طبعا الانسرز بتاعتك هتلاقي في سلايد نمبر 4 حاطط لك الانسرز بتاعت كويتشن 1 اند 2 اند 3 اند 4 بالتفصيل. هتلاقي في سلايد نمبر 5 حاطط لك الانسرز بتاعت كويتشن 5 6 7 بالتفصيل، كل خطوه منهم ازاي جت وراحت ليه. وهتلاقي في سلايد نمبر 6 انا حاطط لك الكويتشن اللي جايبه الانسر بتاع كويتشن نمبر 8 والاجابه بتاع كويتشن نمبر 9. اهو بيقول لك ذا افكت، اهو 9 ذا افكت اوف تكنيكال بروجريس in the economy. الافكت بتاع التكنيكال بروجريس، تكنيكال بروجريس shifts the BBF upward. BBF will move upward. اوكي وده اهوت موجود في سلايد اهو سلايد نمبر 7. the effect of technological progress on the BBF. هنلاقي ان كان منحنى البي بي اف كان شكله بي بي اف 1 ده امتى؟ ده before technological progress. تمام. And when technological progress happen, BBF will shift upward and move to BBF2. هيتحول، هينتقل لأعلى لـ BBF2. يبقى BBF2 ده after technological progress. أهو إحنا كده وضحنا بشكل graphically، أو طالب شو graphically what will happen to the economy in case of technological progress. تمام؟ السؤال الأخير اللي هو السؤال العاشر المطلوب مننا في الكيس دي، بيقول use the given graph to demonstrate scarcity choice opportunity cost. لا يعني طبعا the given graph المقصود بيه اللي هو الجراف اللي كان موجود في الاول خالص اللي موجود في بداية المحاضرة. هو كان سؤال question number 10 use the given graph to demonstrate scarcity choice opportunity cost. استخدمني الجراف اللي في الـ assignment اللي موجود عندك في بداية المحاضرة انك تحلل ظاهرة السكارسيتي اللي هي الندرة والتشويس الاختيار والاوبورتيونيتي كوست اللي هي تكلفة الفرصة البديلة. بالنسبة للسكارسيتي يا ترى هو ايه اللي موجود على الجراف اللي في الاول في بداية المحاضرة يوضح ظاهرة الريلاتيف سكارسيتي او سكارسيتي الندرة؟ هي النقطة F. سكارسيتي is represented by all points lying above the BBF curve such as point F. فحضرتك شوف مين النقط اللي موجودة اعلى بي بي اف كيرف، هي دي اللي بتمثل ظاهرة السكارسيتي او الندرة. ليه؟ واي؟ لان يا فندم ده انت انا نفسنا كلنا ننتج النقطة اف، بس هل انا اقدر انتجها دلوقتي؟ ما اقدرش. واي؟ it is not it is unattainable in our present time. We cannot produce it now. Okay? Why? Because resources are not enough. كان نفسنا ننتجها بس للاسف الموارد الموجوده حاليا not enough to satisfy all our needs. So we cannot produce it. So if are unattainable. يبقى لما اقول لك ايه اللي يوضح ظاهره السكارسيتي هتقول على طول point F. Choice. يا ترى في الجراف اللي موجود في اول المحاضره choice is represented by what؟ اوكي هتلاقي على الكيرف بتاع البي بي اف فيه ثلاث نقط، نقطة A B C. الثلاث نقط دول احنا قلنا ان هم ايه؟ attainable وكمان efficient. الثلاث نقط دول على فكرة
attainable يعني يمكن انتاجهم, can be produced, okay, و efficient ال resources in this case are fully and efficiently used. بس انت ما تقدرش تنتج A و B و C في نفس الوقت, لازم تعمل ايه؟ You must make a choice. يبقى choice is, هتقول له كده باختصار, choice is represented by choosing from A and B and C. You have to choose between A and B and C. You just need to choose only one point from A to and B and C. Okay? Opportunity cost. Opportunity cost is represented by, انت تكلفة الفرصة البديلة بتتمثل بإيه؟ انك تتحرك من نقطة للتانية على نفس الكيرف. When we move from one point to another point along the same BBF, okay, in this case opportunity cost is represented. So opportunity cost is represented when we move from one point to another point on the same, along the same BBF, such as moving from point A to point B, or moving from point C to point B, or moving from point B to point C, okay, or vice versa, okay, and vice versa, okay. طبعا ده بالنسبة للأسايمنت بتاع المحاضرة اللي فاتت, أنا كده جاوبته بالكامل على أساس إن حضرتك تبقى أنت متابع معايا. مش عايزك, أنا قلت لك حلو, بس أنا برضه في نفس الوقت يعني برضه قلت إيه, أقف معاك في الأول, عايز برضه إيه, أنا عارف لسه أنت في الأول, لسه اللياقة البدنية مش فيتنس إناف يعني, فبنحاول إن إحنا إيه يعني نسخن مع بعض, يعني نشغل مخنا مع بعض. ده آخر موضوع هنتكلم فيه النهاردة في المحاضرة, وبعد كده كل اللي جاي أسئلة, وأسئلة سهلة تعرف تحلها بسهولة, هتلاقي الأسئلة متجاوبة, يعني مجاوب على كل الأسئلة أصلا. بنتكلم فيه على الـ Alternative Economic System, يا ترى إيه هي أنواع الـ Economic Systems اللي ممكن تلاقيها موجودة في العالم. بص يا شباب, إحنا عندنا ثلاث أنواع من النظم الاقتصادية. أدي نوع اللي هو بيسموه الـ Command System, أو في ناس بيسموه الـ Plan System. Command أو Plan System. كوماند او بلان يعني ايه؟ يعني نظام اقتصادي مخطط, اللي هو ممكن نسميه نظام اللي هو السوشيالست ايكونوميك سيستم. اسمه ايه يا فندم؟ اسمه سوشيالست. سوشيالست, تمام. سوشيالست يعني ايه؟ يعني دولة اشتراكية, مجتمع اقتصادي اشتراكي, زي مثلا مصر ايام الرئيس جمال عبد الناصر كنا دولة سوشيالست. ايه اللي بيميز النظام السوشيالست؟ انا اللي يهمني انك تعرف ثلاث حاجات. يا ترى مين اللي بيمتلك معظم الاونرشيب, بابليك ولا برايفت؟ ويا ترى الايكونوميك ديسيشن مين اللي بياخدها, هل الجفرمنت ولا الانديفيدوالز؟ والبرايسز يا ترى مين اللي بيحددها, الجفرمنت ولا الماركت سيستم اللي هو سبلاي اند ديماند؟ تعال نشوف مع بعض. في الكوماند او في السوشيالست او في بلان سيستم, كل حاجة بيتم اتخاذها أو غالبية القرارات بيتم اتخاذها عن طريق الحكومة. كل حاجة أو غالبية الحاجات بتكون مملوكة للبابليك سيكتور, للجفرمنت سيكتور. يبقى أول حاجة الأونرشيب, we have public ownership. public ownership يعني البابليك سيكتور, الجفرمنت سيكتور own most of resources in the economy. جميل. طب مين اللي بياخد القرارات؟ الجفرمنت. All economic decisions are made by the government. الحكومة بتتخذ كل القرارات through the central planning. يعني الحكومة تحط خطة مركزية تسيطر بقى على الاقتصاد كله, فتلاقي الحكومة متحكمة في القطاع الزراعي, متحكمة في القطاع الصناعي, متحكمة في كل القطاعات. اسمه central planning, نظام تخطيط مركزي شامل, الحكومة بتاخد كل القرارات, تمام. طب مين اللي بيتم تحديد الاسعار؟ هل الاسعار لها علاقه بالماركت؟ الماركت اللي هو السبلاي اند ديماند اللي هناخدوه من المحاضرات اللي بعد كده, المحاضرات اللي جايه. يعني ده السبلاي كيرف هناخده في المحاضره الرابعه, ده سبلاي, وده الديماند كيرف هناخده في المحاضره الثالثه, ده الديماند. هل القرارات بيتم اتخاذها بالاليه دي, بالميكانيزم دي, في الكوماند سيستم, في السوشيال سيستم, في البلان سيستم؟ لا, يقول لك نو رول فور ماركت اللي هو سبلاي اند ديماند. امال الاسعار بتتحدد ازاي؟ باي جفرمنت. برايسز ار ديترمايند باي جفرمنت. الاسعار بتتحدد عن طريق الحكومه. لاحظوا, يبقى هنا في الكوماند سيستم, السوشيالست, البلان سيستم, الاونر شيب بابليك. هو ميك ذا ديسيشنز جفرمنت ثرو سنترال بلاننج. يا ترى هل في دور للماركت في تحديد الاسعار؟ لا, برايسز ار ديترمايند باي جفرمنت. النوع الثاني, الماركت الثاني, اللي هو الفري ماركت سيستم. يعني ايه فري ماركت سيستم؟ فري ماركت سيستم يعني نظام قائم على القطاع الخاص اللي هو supply and demand. كل حاجة by individuals. الindividuals
هم اللي بيعملوا السبلاي as a producers، والانديفيدوالز هم اللي بيطلبوا السلع as a demand اللي هو في الديماند اللي هو as a consumers، والاثنين بيتقابلوا مع بعض يحددوا الكوانتي ويتحددوا السعر. هو ده الفري ماركت سيستم، الميكانيزم بتاع السبلاي اند ديماند. تمام. طبعا الميكانيزم دي معناها ان كل حاجه في ايد البابليك سيكتور، لا البرايفت سيكتور. سو الاونر شيب بتاعت مين؟ برايفت سيكتور، برايفت اونر شيب، مملوكه كل حاجه مملوكه للانديفيدوالز للافراد. طب الايكونوميك ديسيشنز مين اللي بياخدها؟ بياخدها الافراد. All economic decisions are made by the individuals اللي هم ال workers, ال consumer, ال producers، هم دول ال individuals. تمام. هل الأسعار بتتحدد عن طريق الحكومة في الماركت سيستم؟ لا. No rule for the government. Prices are determined by demand and supply. ايه اللي هو ال demand and supply؟ ده اللي هو الميكانيزم بتاع الماركت سيستم. Supply and demand، يبقى ال prices بتتحدد في الماركت. Price, supply and demand. اوكي. النظام اللي بعد كده نظام ميكسد. يعني ايه نظام ميكسد؟ مختلط. يعني مفيش حاجه كلها مملوكه للبابليك سيكتور، ومفيش حاجه كلها مملوكه للبرايفت سيكتور. بوز بابليك اند برايفت اونر شيب، في بالانس ما بين الاثنين، او بتبقى في توازن نوعا ما بين الاثنين، واحد اكتر من الثاني شويه، بس في الاثنين النوعين من الملكيه موجود. يبقى بوز بابليك اند برايفت اونر شيب. طب مين اللي بياخد القرارات؟ الحكومه ولا الماركت سيستم؟ الحكومه ولا الانديفيدوالز؟ الاثنين. ايكونوميك ديسيشنز ار ميد باي government as well as individuals. عشان كده اسمه ميكسد، مختلط، خليط ما بين الافراد والحكومه، الاثنين ليهم دور في النشاط الاقتصادي. طب مين اللي بيحدد الاسعار؟ هل الجفرمنت لوحدها؟ لا، في الميكسد. هل الانديفيدوالز لوحدهم اللي هو الماركت سيستم اللي هو سبلاي اند ديماند لوحده؟ لا، الاثنين اهو. rule of government as well as rule of demand and supply in the determination of prices. Prices are determined by both government and supply and demand. زي بالظبط كده في مصر. على فكره كل دول العالم تعتبر ميكس سيستم. الحته دي مهمه جدا. في ايه؟ جالك اي دوله في العالم قال لك يو كي از ا فري ماركت سيستم؟ لا، يو كي تعتبر ميكسد. قال لك مصر تعتبر فري ماركت سيستم؟ لا، مصر تعتبر ميكس سيستم. قال لك يو اس از فري ماركت سيستم؟ خالص. على فكره كل دول العالم في الوقت الحالي ميكس سيستم. كل دول العالم، كل دول العالم بلا استثناء، حتى اليو كي، حتى مصر، حتى امريكا، حتى استراليا، حتى الهند، لانك بتلاقي في بوست بابليك اند برايفت اونر شيب. تمام. اهو في دور، انت لما تنزل الماركت في مصر تلاقي ان في حاجات بتشتريها من الماركت، اشتري اكل، شرب، اشتري زبادي. هل الحكومه بتحط سعر الزبادي في مصر؟ هل الحكومه بتحط سعر الخيار في مصر؟ خالص. الحاجات دي يا جماعه مين اللي بيحط سعرها؟ الانديفيدوالز، الناس، البروديوسرز، بالاتفاق مع الكونسيومرز. يبقى ده الماركت سيستم بيحدد اسعار كتير من السلع، والحكومه بتحدد اسعار سلع في الميكسد. ازاي؟ زي بالظبط انت لما تاخد التعليم العام بتاع الحكومه، مين اللي بيحط سعره؟ الجفرمنت. مين اللي بيحط سعر البابليك ترانسبورتيشن؟ التذكره بتاعت النقل العام، الحكومه. مين اللي هتلاقي حاجات كتيره جدا بتتحط في مصر اللي بيحطها القرار بتاعتها هي الحكومه. يبقى انا عندي الاثنين، الحكومه الجفرمنت والسبلاي اند ديماند، الاثنين بيشتركوا مع بعض في ديترمينيشن اوف برايسز. تعالوا نشوف بقى دي اسئله زي ما قلت لحضراتكم في اخر المحاضره، هيبقى فيها اسئله. السؤال الاول بيقول، انا طبعا مش هقول كل الاسئله، الاسئله كده كده متجاوبه وانا جاوبتها في المحاضره معاكم، بس هناخد عينه. يعني مثلا السؤال الاول، opportunity cost is decreasing when the PPF is concave. يا جماعه لما يكون كونكيف، ارجع تاني للشيبس اوف، ان هو بيكون لما بيكون البي بي اف كونكيف، ده معناه ان الاوبورتيونيتي كوست مالها decreasing؟ لا، امال مالها increasing. يبقى امتى الجمله دي صح؟ لو شلت decreasing وحطيت increasing، ده فعلا لما بتكون opportunity cost increasing البي بي اف بيكون concave. اوكي. اتنين، efficient production can be carried out anywhere on or below بي بي اف. هل يا جماعه efficient production بيكون في اي حته on؟ الاون ده بيديك efficient، بس below. هل البيلو زي النقطه E اللي كنا حاطينها في اول محاضره، هل النقطة البيلو تعتبر efficient؟ لا، ده احنا قلنا ان هي attainable but inefficient. يبقى كلمة بيلو، لا، البيلو لما تكون نقط بيلو البي بي اف دي ما تعتبرش efficient production. اوكي؟ طيب، ثلاثة، any point inside، inside يعني جوه، يعني بداخل، يعني تحت الكيرف، يعني أي نقطة تحت، زي النقطة E اللي كانت في أول إيه؟ أول المحاضرة. النقطة E اللي تحت الكيرف مالها؟ ده inside. represent a situation that all available resources are fully used. هل يا جماعه عند النقطه ايه؟ resources are fully used؟ لا، احنا قلنا ده يعتبر inefficient. ليه؟ resources are not fully used. resources مش مستخدمه استخدام، ده في recession، ده في unemployment، يبقى واضح ان انا
resources are not produced. يبقى جملة جملة غلط. هتلاقي يعني هو بي بي اف شوز مينيمم برودكتيف كاباسيتي. هل البي بي اف بيوضح المينيمم برودكتيف كاباسيتي؟ انا قلت لك البي بي اف بيوضح ايه؟ الماكسيمم برودكتيف كاباسيتي. الماكسيمم ليفل اوف برودكشن فروم تو جودز ذات كان بي بروديوس ان ذا ايكونومي اف اول ريسورسز ار فولي اند افيشنت يوز. ده الماكسيمم مش المينيمم، ده اقصى ما نستطيع انتاجه. يبقى جمله دي جمله غلط عشان كلمه مينيمم. طبعا بيقول لك ذا ايكونوميك جروث شيفت ذا بي بي اف داون وورد. هل الايكونوميك جروث بيحول البي بي اف داون وورد ولا اب وورد؟ قلنا بيحوله الاب وورد زي ما قلت لك. النقطه اف دي فوق ممكن نوصل لها امتى؟ ان كيس اوف ايكونوميك جروث. يبقى مش داون وورد، امال نحوله فين؟ اب وورد او اوت وورد. تمام. طبعا بقيه الجمل السته، جمله سته، ذا كومن سيستم اللي هو نظام السوشيالست بتاع الحكومه اللي كل حاجه فيه الحكومه، انسر ذا كويتشنز the economic question using the price mechanism. هل الكومن سيستم ليه علاقه بالبرايس ميكانيزم، العرض والطلب؟ لا، البرايس ميكانيزم مش موجود في الكومن، امال موجود فين؟ في الفري ماركت سيستم. امال الكومن سيستم بيشتغل بآليه ايه؟ مش بيشتغل بالبرايس ميكانيزم، بيشتغل بيه اللي هو نظام السنترال بلاننج. السنترال بلاننج الجفرمنت هي اللي بتتخذ كل القرارات ثرو سنترال بلاننج. تمام. سبعه بيقول بي بي اف ماي شيفت داون وورد. اه ممكن يتحرك داون وورد، ممكن يتحرك تحت يعني ده البي بي اف. هل البي بي اف يا جماعه ممكن ينزل لتحت ولا مش ممكن؟ ممكن، ممكن ده يتحرك لتحت في حاله ايه؟ ممكن في حاله الريسيشن الكساد، في حاله الور الحرب. تمام. الناتشرال ديزيز زي ما حصلت مثلا ديزاستر كارثه طبيعيه، او في حاله مثلا زي دلوقتي مثلا انه عندنا مثلا ديسيز امراض زي كورونا حصل ان اتحرك لاسفل. اوكي ممكن، ممكن جمله جمله صحيح. الجمل اللي بعد كده هتلاقي هو جمله 11، برودكشن بوسيبيليتي فرونتير از اولويز نيجاتيفلي سلوبد. هل هو دايما نيجاتيفلي سلوبد ستريت لاين؟ اه هو دايما نيجاتيفلي سلوبد، فعلا بيكون نيجاتيفلي. الجزء ده صح، بس هل هو ستريت لاين؟ هل دايما برودكشن بوسيبيليتي دايما ستريت لاين؟ لا غلط. هو دايما بيكون ايه؟ قلت لك الحاله الريل انه يكون مش ستريت لاين، انه يكون ايه؟ انه يكون كونكيف. وفي حالتين نظريتين تانيين، انه يكون ستريت لاين وان يكون كونفكس. بس الحاله الريل هي ايه؟ انه يكون مش ستريت لاين، انه يكون اولويز نيجاتيفلي سلوبد، وايه كمان؟ ويكون كونكيف. يبقى الجمله دي جمله غلط مش ستريت لاين. طب الجمله اللي بعدها، ان رياليتي في الحاله الواقعيه الريل لايف بي بي اف ماست بي كونكيف. اه ده الحاله الواقعيه. ليه؟ لانه الحاله الواقعيه ان الاوبورتيونيتي كوست از انكريزنج. فالجمله دي جمله صحيحه. الايكونوميك بروبلم اكزيستس ان اول كونتريز اند ان افري تايم. اه فعلا الجمله دي جمله صحيحه. الايكونوميك بروبلم موجوده في كل الدول، غنيه وفقيره، ريتش اند بور، موجوده في افري تايم، اكزيستس ان ذا باست and also in present time even in the future. حتى في المستقبل. طبعا ال production possibility frontier can be used to show a manufacturer possible combinations of output of two goods. اه هو بيوضح الامكانيات اللي انا ممكن اعملها، التوليفات المختلفه من الاوتبوت، من الانتاج، من البرودكشن بتاع سلعتين. ده هو ده ال production possibility frontier. الجمله دي جمله صحيحه. ادي حاله تانية اهو، دي شبه الحالات اللي احنا خدناها في الاول، بس انا عايزك تحلها بايديك. يعني حل كده، دي جمله صح وغلط. بيقول لك if an economy is using all its resources كل resources efficiently بطريقه كفء جدا to produce one of three combinations. عندك بص، ادي combination A وcombination B وcombination C. تمام. عندك ثلاث نقط هترسمهم على بي بي اف كيرف زي ما وريتك ورسمت بايديك معايا في المحاضره في الكليه او في الفيديوهات اللي في الاول، اول كام سلايد في الفيديو بتاع النهارده. انا عايزك ترسم اهو. بص، عند ايه بننتج من اكس 20 وعند بي بننتج من اكس 30، بدل ما ادولك في جدول ادولك كومباينيشنز على طول، وبنتج من اكس 40، لكن عند ايه بنتج من واي 100، وبعدين عند بي بقت واي بقت 80 قلت، وبعدين عند سي بقيت انتج 40. اعمل الكومباينيشن زي على الرسم. بيقول لك زين ذا اوبورتيونيتي كوست از ديكلايننج، بتتناقص. اهو بص الجدول اهو، التيبل حطيت لك فيه الكلام ده عشان تعرف هي ديكلايننج ولا لا. تعمل ايه؟ احسب الاوبورتيونيتي كوست وين وي موف فروم اي تو بي، شوف هتطلع بكام. وبعدين احسب الاوبورتيونيتي كوست لما اتحرك من بي لسي، شوف هتطلع بكام. بص يا جماعه، لما اتحركنا من اي لبي اهو فروم اي تو بي،
طلعت الاوبورتونيتي كوست 2، وبعدين لما اتحركنا من بي ل سي طلعت الاوبورتونيتي كوست ب 4. واضح الاوبورتونيتي كوست من 2 ل 4 يبقى هي انكريزنج. انكريزنج، سوري، هو كان بيسأل السؤال زين اوبورتونيتي ديكلايننج. ديكلايننج يعني ديكريزنج. هل يا جماعه هي كانت 2 بقت 1 ولا كانت 2 بقت 4؟ 2 بقت 4 يعني زادت، يبقى هي از انكريزنج مش ديكلايننج. يبقى الجمله دي جمله غلط. حلها بايديك وشوف كده الحاله دي لغايه ما نلتقي في المحاضره الجايه لو انت عندك استفسار فيها. الحالات اللي بعد كده عندك اسئله ام سي كيو جت في امتحانات سابقه. بي بي اف از ا باوندري بتوين، يا ترى البي بي اف يعتبر عباره عن توليفه ما بين ايه؟ Those combinations of goods and services that can be consumed. هل ال production possibility frontier اللي علاقة بال consumed برضو؟ لا، أنا بتكلم ما بتكلمش على ال consumed خالص، ده اسمه production possibility. production يعني بنتكلم على مش consumed، بنتكلم على produce not to consume. يبقى أول واحدة ما ينفعش، مالهاش علاقة أصلا بال production. Those wants are limited and those are unlimited. هل ليها علاقة بال wants خالص؟ أنا بتكلم على في ال production possibility frontier على الكومباينيشن للسلعه اللي كان بي اتيند، اللي ممكن كان بي برودوسد، وذوس ذات كان نوت بي برودوسد. ماليش علاقه بالوونتس اصلا، يبقى بي ما ينفعش نختارها. سي، ذوس كومباينيشنز اوف جودز اند سيرفيسز ذات كان بي برودوسد، اللي ممكن انتجهم، اند ذوس كان ذات كان نوت. هو دي على كومباينيشنز اللي ممكن انتجها واللي ما اقدرش انتجها. فين اللي ممكن انتجها؟ اللي موجوده على البي بي اف. طب مين اللي ما اقدرش انتجها؟ اللي خارج البي بي اف زي بوينت اف. هو ده فعلا الاجابه الصحيحه تكون سي. طب 2، بي بي اف الستريت ذا، اهو واضح ان هي ايه، لان احنا قلنا البي بي اف بيمثل ايه؟ اقصى ما نستطيع انتاجه من السلعتين، من السلعه اهو. الماكسيمم كومباينيشنز اوف جودز اند سيرفيسز ذات كان بي برودوسد، هو ده يا فندم، هو ده البرودكشن بوسيبيليتي فرونتير. تعالى نشوف بعد كده اهوت. ادي a point outside a production possibility frontier indicates ايه؟ هي البوينتس اللي هي تعتبر اوتسايد. يعني ايه اوتسايد؟ يعني خارج اهو. البوينت زي البوينت اف بتمثل ايه؟ انديكيتس ايه؟ بتشير لايه؟ ذات ريسورسز ار نوت بينج يوزد افيشنتلي. لا، نوت بينج يوزد افيشنتلي ده لو انا تحت، لكن فوق ده انا لا، انا يا ريت اوصل لاف بس ما عنديش ريسورسز تكفي، في سكارسيتي، يبقى ايه؟ ما تنفعش. بي، that resources are being used very efficiently. very efficiently لا، very efficiently اللي هو A B C D. انا لو استخدمت البار بتاعتي اقصى افضل efficient use هنتج A و B و C و D، مش هقدر اعدي ده، امكانياتي ده، ال capacity بتاعتي. طب D، that those goods are characterized by increasing cost. لا، مالهاش علاقة خالص. لا، and output combinations that society cannot attain. انا ما اقدرش ان انا attain، ما اقدرش attain مين؟ اللي هم فوق، اللي هم outside. يبقى it's current level of resources بالتكنولوجي والريسورس اللي موجوده ما اقدرش اوصل ل F. يبقى اي point outside بيمثلها مين؟ يمثلها C. تمام، اشكركم جدا، اشوفكم على خير. اتمنى ان شاء الله المحاضره الجايه باذن الله تكونوا ذاكرتوا الفيديو قبل ما اقابلكم المحاضره الجايه، المحاضره الثالثه. خلي بالنا المحاضره الثالثه هتبقى صعبه جدا، والموضوع هيبقى اصعب لو انت ما ذاكرتش اب تو ديت، ذاكر اول باول. يلا اشوفكم على خير. جو تو هيلب، يلا نوت تو هيلب، تو هيلب. سلام عليكم.